دیات۔ ہندوستان گوشی ما دشمن ایں، اللہ پاک ہندوستان ءَ بھی مئے ملک ءِ حکمران مدیات۔ مئے ہمے مطالبات ءَ اگاں پورا نہ باں، کوسٹ گارڈ ءِ کرا گاڑیاں، اے اگاں واپس نہ باں، منشیات ءِ اڈہ، منشیات ءِ کہ اڈہ آں، مارا انگا تک ایک قدم تقریر کنگا ایں، یک ادارہ والے نئے بگوشی کہ منشیات کجا چہ آئیگا آں؟ اے منشیات ءَ جماعت ہر گاڑی والا آرگا ایں؟ اے منشیات ءَ اگر لال بسک بھی سبزی باکا ہمے آرگا ایں؟ اے منشیات ءَ ناودا پشمبے آرگا ایں؟ اے منشیات ءَ کئے آرگا ایں؟ اور روچ ءِ روشنائی ءَ، روچ ءِ روشنائی ءَ حکمران انگت دعویٰ کناں و مئے ادارہ انگت دست ءَ دل ءَ جناں، ہم بہت منظم ہیں، ہم بہت طاقتور ہیں۔ بھئی، آپ سے زیادہ تو ہیروئن فروش طاقتور ہے، آپ سے زیادہ تریاک فروش طاقتور ہے۔ اگر نہیں ہے تو تریاک بیچا جا رہا ہے۔ مئے اسپتالاں پیناڈول نے، مئے اسپتالاں پٹی نے، مئے اسپتالاں ہچ دوائی نے، بلے گوادر ءَ مارا مئے نوجواناں پیناڈول نہ رسی، تریاک رسی، شیشہ رسی۔ آیا آئین پاکستان ءِ توکا اے لکھتا دفعہ پلانیا کہ ما وتی شہری ءَ تریاک دیں؟ آئین پاکستان 1973 پلا دفعہ ءِ تحت ما شہریانا نشائی بنائینا؟ یا آئین پاکستان ءِ 73 پلان دفعہ ءِ تحت ما اشانا شیشہ و کرسٹل وارینا؟ اگاں نہ کتگے، گڑا عمران خان چو گوشگے ما چرس فیکٹری نی جنا، باید آئین ءَ ترمیم بکن، دفعہ ءَ بیاری کہ ما پاکستان ءِ 22 کروڑ ءَ تریاکی بنائینا، نشئی بنائینا۔ شراب ہما ڈولا بہا بئیگا ایں۔ منی خواتین جلسے ءَ شتا، گوارے ملے، گوشی منی برات یا روزانہ پدا نشہ آئیگے، چیزے روچ ءَ نہ ملتا، انی پدا ملگا انت، پدا ہر شپ نشہ ءَ ما پورے لوگ شپا مارا واب نے۔ واجہ پولیس، اے کجا وڑا تو وہ سیل کتا؟ تو اسے ڈی جی ایکسائز ءَ سیل کتا؟ اے فیکٹری ءَ شما شراب بنائینے؟ پولیس والا وت بہا پدا کنا۔ اے چتو بنا شراب بہا بئیگی؟ ہاں؟ ٹک ٹاک پدا شراب بہا بئیگا ایں۔ مئے احتجاج سنجیدہ چیا نہ زیرے؟ ما گوشے ما پرامن ایں، جمہوری ایں، سیاسی ایں، آئینی جدوجہد کنیں۔ زاناں مئے حکمران آئین ءِ پابند نہ؟ اے آئین کالی مئے واسطہ ایں؟ پاکستان ءِ آئین کالی مئے واسطہ ایں؟ حکمرانانی واسطہ زاناں آئین نے؟ آئین ءِ تہا اگاں عوام ءِ ذمہ داری آئی توکا موجود آں، ریاست ءِ حکمرانانی اودا ذمہ داری موجود نہ؟ آئین ءِ توکا حکمرانانی ذمہ داری نوشتہ نہ؟ ما حکمران ءَ متنبہ کنیں کہ اگاں مئے آ مئے لوگاں آس روکیں۔ اگاں مئے ماتانی دلانی تہا آس روکیں، مئے پتانی دلانی تہا آس روکیں، من خوشخبری دے حکمراناں، شمئے محلاتاں بھی آس لگی۔ شمئے محلاتاں بھی آس لگی۔ اور ما آس جنیں۔ شمئے محلاتاں، شمئے بلائی دیواراں، پاکستان ءُ بلوچستان ءِ غریب انشاءاللہ آس جننتے۔ لاپتہ افراد، سوبی یک ماتے اتکا ہمدا پنڈالا۔ گوادر ءَ چہ لاپتہ ایں محمد عظیم ولد دوست محمد، 6 سال لاپتہ ایں۔ اشی مات اتک سوبی، گوشی مولانا 6 سال ایں ما گریوگایاں، نی منی چمانی ارس کٹتگاں۔ من گریواں، منی چماں چہ ارس در نئے۔ وقتے کہ اے ریاست پاکستان ءَ مئے دکھی ئیں مات بددعا داں، مئے دکھی ئیں پت بددعا داں، اے حکمراناں روزانہ مئے مات بددعا دیاں۔ حکمراناں شمارا دنیا و آخرت ءَ قبر ءَ جاگہ نبی۔ ماتانی چم ءِ ارس کٹتگاں۔ گریواں چم ءِ ارس در نئے۔ ذہنی معذور بنتگاں۔ چکا ماتاں ہمے تمنا ءَ، انی منی چک ءَ، انی منی لخت جگر کئے، انی منی لخت جگر کئے، قبرستان ءَ واب ءَ۔ چک انگہ نیاتکے۔ اے ظالمانی عقوبت خانہ ءَ، اے جرنیلانی جیل ءِ تہا۔ ظالماں اے معصومیں ماتانی بددعا، ماتانی بددعا، آیانی لخت جگر، 5 5 و 10 10 سالے تئی عقوبت خانہانی تہا۔ شمئے دلانی توکا، شمئے جسم تہا دل نے؟ شمارا مات نے؟ شمارا گوار نے؟ شمارا محبت کنوکیں پت نے؟ شمارا محبت کنوکیں مات نے؟ پاکستان ءَ گریبانی چکاں نقصان نہ داتا۔ پاکستان جرنیل و سرمایہ دار و جاگیردارانی چکاں نقصان داتا۔ گریبانی چکاں پاکستان ہچ نقصان نہ داتا۔ تو شما جذباتی ئے چیا؟ شما گوشے شما لہجہ چیا سخت ئے؟ شما گوشے شما سخت تقریر چیا کنے؟ شما احتجاج چیا کنگا ئے؟ شما 29 روچ تک چیا دھرنا دیگا ئے؟ ما چے بکنے؟ مئے دلانی توکا، مئے مات و گوار و براتانی اور نوجوانانی دلانی تہا آس روکے۔ ما چے بکنے؟ خودکشی بکنے؟ خودکشی نہ کنے، شمارا خودکشی ءَ پرمائیں۔ ما مایوسی ءِ راہ اختیار نہ کنیں، ما جد و جہد ءِ راہ اختیار کنیں۔ روڈانی سرا کائیں، شمئے محلاتانی گھیراؤ کنیں، شمئے لوگانی گھیراؤ کنیں، شمئے دفترانی گھیراؤ کنیں۔ شما گوما حساب و کتاب میدان حشر ءَ پیسر ہمے دنیا ءَ حشر ءِ میدان قائم کنیں۔ ما مطالبہ کناں گوں ادارہ والایاں، اداروں والوں سے، خدا کے واسطے ماؤں کی فریاد سنو، ان کے بچے بازیاب کرو۔ تمہاری ماں نہیں ہے؟ تڑپنے والی ماں تمہاری نہیں ہے؟ تمہارے اگر بچے لاپتہ ہو جائیں، تمہارے جوان اگر لاپتہ ہو جائیں، تمہاری ماں کے دل پہ کیا گزری ہوگی، کیا گزرتی ہے؟ تو ان نوجوانوں کی بھی ماں ہے، ان نوجوانوں کی بھی بہنیں ہیں، ان نوجوانوں کی بوڑھا باپ ہے، ان نوجوانوں کی بھی بہنیں ہیں۔ وہ انتظار میں ہیں کہ کب میرا بھائی آئے گا، کب میرا بیٹا آئے گا۔ ان ماؤں کے آنسوؤں کی خاطر بچوں کو بازیاب کرو، ان بہنوں کے آنسوؤں کی خاطر ان کے بچوں کو بازیاب کرو، ان بوڑھے والدین کی خاطر ان کے بچوں کو بازیاب کرو۔ پاکستان کی خدمت یہ ہے، پاکستان کی خدمت یہ نہیں ہے تم نوجوانوں کو لاپتہ کرو۔ یہ پاکستان دشمنی ہے، پاکستان کے ساتھ غداری ہے، پاکستان کے ساتھ غداری ہے کہ یہاں کے نوجوانوں کو لاپتہ کر کے ان کی لاشیں پھینکو۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! نہ جھکنے والا مولانا، نہ بکنے والا مولانا، نہ ڈرنے والا مولانا، قائد ہمارا مولانا، لیڈر ہمارا مولانا۔ نی مئے احتجاج آخری مرحلہ تہا ایں۔ شمئے ہمے جذبہ کہ آ، شمارا گوں درخواست ایں، گوادر ءَ صوبہ زورا تک مئے احتجاج حاضری کم ایں۔ گوادر ءِ ہرچ وارڈ ءَ چہ مارا صوبہ 10 10، 20 20 مردم باید ادا بئے۔ اور پورا ضلع اورماڑہ ءَ بگر تاکہ جیونی آ بھی تقسیم کار بکناں، آ صوبہ وتی حاضری ءَ یقینی بکناں، تاکہ حکمران آ تجزیہ مکناں کہ یہ دمبرتگاں، یعنی مایوساں، اونی دمبرگایاں۔ گڑا اے مئے غیرت ءِ مستقبل ءِ مسئلہ اے۔ اے یک فردے مسئلہ نہ اے۔ اے تحریک مئے چکانی اے۔ اے مئے معصومانی تحریک اے۔ اے ہما معصوم کہ اسکول ءَ وانگایاں، آیانی تحریک اے کہ وقتے کہ آ مزن باں، آ کلاشنکوپ والیا مگنداں، قلم والیا بگنداں۔ وقتے کہ آ مزن باں، منشیات ءِ اڈہ ءَ مگنداں، تاکہ آ مزن باں، اسپتال ءَ متڑپاں، تاکہ آ مزن باں، چیک پوسٹانی سرا آ ذلیل مباں، تاکہ آ مزن باں، شر تعلیم آیاں برسی، آ مزن باں، صفائیں آپ ورگ آیاں برسی۔ آ مزن باں، باعزت روزگار آیاں برسی۔ مئے چکانی جنگے، مئے مستقبل ءِ جنگے، ایشی را صرف کسانیں جنگے مہ سمجھے۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ دمبرتگے؟ سرے کہ مئے ہمے کدا مردماں سرے، آ وت برواں فیصلہ بکناں۔ من ہر شپ 100 نوجوان سرے سرا چی 100 مردم شپا ہمدا بوپسی۔ صرف زوراچی۔ آ وت تقسیم کار بکناں، آیا راہ بدیاں وت برواں، دگہ 100 راہ بدیاں، آ وت مشورہ بکناں۔ بلے 100 مردم سریدا وپسی۔ وپسی نہ وپسی؟ کجا سروالا پادے؟ سوچے ٹھیک ہے، بندے۔ شما مشورہ کنے، 100 مردم سرا بی بی، ضروری نہیں ہمشہ پہ بے با۔ بلے تقسیم بکنے اور پنجگوئی اورماڑے ترتیب بہ بنائینا، پنج مردم بے، اے بروان دگہ پنج مردم برو بیتے۔ پسنی ہمیں ڈولا بکنا، پشکان ہمیں ڈولا بکنا، اورماڑے ہمیں ڈولا بکنا۔ گوادر شہر ء بھی ہر وارڈ ء نوجوان آ تقسیم کار بکنا بننداں۔ ہر وارڈ ء 38 و 40 وارڈ آں، ہر وارڈ ء چہ تقسیم بکنا کہ اے ٹیما مارا، اے ٹیما شما برے، تاکہ شمئے مئے کاروبار ہوں بچلی اور مئے مستقبل تحریک دھرنا ہوں بچلی۔ گوادر سنگت کنا نہ کنا؟ ہر وارڈ ء نوجوان بننداں۔ اینی مئے مستقبل جنگ ء، اگاں مئے دھرنے انچو پاد اتکیں، اگاں اے دھرنے ء چہ ما انچو پاد اتکیں، مارا تاریخ معاف نہ کن۔ اشکا پاد نیائیں۔ ما انگا وتی ہما گپ ء سرا قائم آں۔ کمو بھی ما دل توکا اے مایوسی یا بزدلی نیارتا۔ بے مطالبہ مئے میت لوگا رو، پادا نہ رے۔ ما اولی روچ ء گپ جتا، اولی۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ تئی ڈیھ بنے، تئی دریا بنے۔ پادا بلوچ، پادا بلوچ۔ ما اے دھرنے توسط ء اے بھی مطالبہ کنیں وفاقی حکومت ء گوں کہ آئی جی پولیس ء فوری طور پر تبادلہ کنگ بہ بی۔ اے دہشت گردے، اے بلوچستان ء مزید بلوچستان ء قبرستان ء آباد کنگ لوٹی۔ اے مئے چادر ء چاردیواریاں پامال کنگ لوٹی۔ اے بلوچستان ء دشمن ء، اے بلوچ قوم ء دشمن ء، اے دہشت گرد آئی جی پولیس ء را تبادلہ بکنے۔ ماروچی دبنگ ء یک تقریرے کو، دبنگ شو۔ دبنگ ء ایس ایچ او ء پوسٹ نہ زو تبادلہ بیت۔ ہاں؟ دبنگ ء گو کہ بلکہ ما نی ایس ایچ او بیتر سجے شپا سوچتا ما چتو اشان بکشاں۔ صوبہ پاد اتکم ایس ایچ او نہ۔ نی شاہنواز ڈرامہ ترستا، اشتی ڈرامہ بنانگا ہے کہ چتو لٹ ورگا ہے۔ ما اگاں مزید انی 30 روچ ما پورا بیگا ایں، اگاں مزید مارا 30 روچ لگی، شما نندگا تیار ہے؟ دم نہ برتگے؟ خوف زدہ نہ بے؟ نہ ترسے؟ مایوس نہ بے؟ گڑا اعلان ہے مرچیا چے مزید یک ماہ میں دھرنا جاری بی۔ ما چار بلائیں قوت مظاہرہ کو۔ کفن پوش ریلی کشت، چکانی ریلی کشت، گوارانی ریلی کشت، غیرت مندیں براتانی ریلی کشت۔ پدا انشاءاللہ نی مشورہ کنگا ایں، نی دگہ بلائیں ڈوزی منصوبہ بندی کنگا ایں انشاءاللہ۔ اے دھرنا مئے جاری ایں، ادا دھرنا مئے جاری بی، اے ختم نہ بی۔ چاپا جنا کنے، چاپا۔ وقتی کہ شمے ڈولیں نوجوان، شمے ڈولیں عوام، شمے ڈولیں غیرت مندیں عوام، شمے ڈولیں غیرت مندیں نوجوان مئے ہمراہ بباں، مارا کئے شکست داں؟ حکمرانانی پت بھی مئے مطالباتاں مناں۔ اشاں ہمے تجزیہ کتا دمبرا، اشانی ندانا، اشاں ہما قوما گونی مقابلہ ایں۔ ہمے کدا آزمائینگ بیتگاں، ہمے کدا تڑپینگ بیتگاں، ہمے کدا گریوائینگ بیتگاں، ہمے کدا لوگانی تہا اذیت کنگ بیتگاں، ہمے کدا دریانی تہا اذیت کنگ بیتگاں، اینی موتاں چہ سرگوستگاں۔ ما نی پشتا نہ ریں۔ 13 مطالباتاں کہ نی نہ مناں او پریکٹیکلی عمل درآمد نہ کناں، یک گپے اگاں مئے نہ زرتہ، مئے احتجاج ختم نہ ایں، دھرنا ختم نہ ایں۔ یک مطالبہ بھی ما پریکٹیکل نہ کتہ، مئے دھرنا ختم نہ بی۔ نی آ اعلان خلاص کہ پنچ شما بکنے، باقی ما شمارا وقت دے، نی گھنٹہ نہ دینے۔ یک صورت ڈہنے کہ صوبائی وزیر سالے تنخواہ مزیراں، صوبائی وزیر سالے وتی چکانا غریبانی اسپتال علاج بکناں۔ بلے ہما ایکسرا کہ مارے نا، وتی ایکسرا کنگا، گردہ شریں، گوشی گردہ ہرابیں۔ سئے شنبہ ہرچی رو تئی گوشی ترا ملیریا ایں۔ اور پنچ شنبہ ہرچی رو گوشی تئی پتری ایں۔ پنچ شنبہ ہرچی رو گوشی ڈینگی ایں۔ جمعہ ہرچی رو گوشی ترا فلاں، زانا سجیں مریض ہر روچ سر بیماری بی۔ گردہ ہرابیں، رو کراچی ءَ بوز، کئے گوشتہ گردہ ہرابیں؟ شی پرتگیں گوادر ما گردہ نہ کشتے۔ جی ڈی اے گوشی بلاہیں اسپتالے بنائینتا۔ برو گوشی کراچی ءَ برو، اسپتال چی اے؟ اے وہ سول والا بھی انچو گوشتا۔ برو کراچی ءَ برو۔ آ بھی ہمیں مشورہ کراچی ءَ برو۔ گڑا شمئے فائدہ چی؟ اسے کورونا غریب باز کم مرتا، بلا گیشتر مرتگا۔ بلا بلا ترستگا جو کورونا گیشتر ہما وت مرتگا۔ غریب باز کم مرتا۔ چو ہو؟ باندا انشاءاللہ۔ مرچی کہ شما مئے شمئے مہمان، بلوچستان ءِ مہمان محترم لیاقت بلوچ صاحب ءِ شاندار استقبال کو، باندا دگہ قائدین آیگا یاں۔ باندا لیاری ءِ نمائندہ ایم پی اے سید عبدالرشید پیداکیں۔ باندا حافظ نعیم الرحمن پورے کراچی ءِ شیرے، کراچی ءِ مہلوک ءِ بلوچ پشتون، اودے ہر قوم ءِ واسطہ جنگا ایں۔ باندا حافظ نعیم الرحمن بھی پیداکیں۔ اشانی بھی شاندار استقبال کنے، شاندار استقبال کنے۔ او اے بھی اطلاع ایں باندا بلکیں ما پکا کنانے۔ گوشی پیپلز پارٹی ءِ مرکزی رہنما خورشید شاہ صاحب، نیر بخاری صاحب اور تاج حیدر صاحب، بلکہ اے باندا کایاں۔ اگاں اے اتکا اشانی بھی شاندار استقبال کنے۔ کنے نے؟ انشاءاللہ اے وقتے کہ پکا بھی اشانی بھی ہمے ڈولا کہ ما وتی قائدین دگہ کتگاں۔ ما تعصب نہ کنیں، نفرت نہ کنیں۔ ما ہر لیڈرے کہ انشاءاللہ ما وتی بلوچی روایاتاں زندگ کنیں، مہمانداری روایاتاں زندگ کنیں، وتی ہر مہمان ءِ شاندار استقبال کنیں۔ باندا صوبہ، باندا صوبہ، باندا صوبہ شما سچے کائے؟ اے ملائیں ڈرامہ صوبہ 11 بجہ کتے شپے بجائے۔ زی منا کہ گوشی اسلام آباد ءَ یک جنکے گوشگا ایں من کایاں۔ بگو چومے بیت ادا صحیح صوبہ گا تاکہ دھرنا جاری ایں، بیت صحیح ایں۔ صوبہ 11 بگر تک زورا بلے ہمائی پروگرام بھی۔ باز کیا گڑا نا؟ مگو خدا واسطہ میا، اے سچ مارا کس نہ چاری، ہمائی چارا ما دھرنا آرام بھی۔ مرچی زانے ڈرامہ ءِ عنوان چی ایں؟ نا، پیسرا بیتا بابا گلاٹی، مرچی ڈاکٹر گلاٹی۔ چی ایں؟ ڈاکٹر گلاٹی۔ مرچی ڈاکٹر گلاٹی ایں۔ و انشاءاللہ مئے احتجاج جاری ایں۔ ہر کہ مئے کرا کئے ما اے گپاں گوش داریں، عزت دیں، احترام دیں۔ بلے ما شما اے تصور ءَ مکنیں، تصور ءَ ڈن اے گپ کہ مئے مطالبات زمینی طور ءَ عمل درآمد مبا و پاد بیائیں، اے تصور ءَ ڈن ایں۔ ہاں؟ بباں بھی، اگاں مئے سجیں مطالبات پورا باں، ما وا دو روچ ءَ ادا شنگر کنیں، شیخ ادا ہمدا ہمدا ایں۔ دو روچ ءَ ما انگت پاد نہ ایں۔ آ صحیح صحیح نہ ایں۔ دو روچ ءَ انگا نندیں ادا۔ مالت بھی۔ ہاں؟ شیخ وتی سجیں جناں سے مارا مدا پدا۔ عزیز برات و واجہاں، الاتے گپ تا، درد تا، شمے دیما جتا۔ و شما کوشش کنے کہ انچو کہ اکدا مدت پورا ماہ مارا پورا بیگیں۔ شما عزم ءِ گوما، حوصلہ ءِ گوما، جرات ءِ گوما، غیرت ءِ گوما نشتگے۔ نی مئے مستقبل ءِ وتی نسل ءِ جنگ ءَ، نی ما شما پشتا نہ ہٹیں، دیما رہیں، وتی تحریک ءَ دیما بریں۔ ہر نوجوانے مئے سرمایہ ایں، ہر کماشے مئے سرمایہ ایں۔ اکدا قربانی ما داتا، وتی قربانی ءَ ضائع بیگا نی نئیلیں۔ اکدا ما شما قربانی داتا۔ ما پنجگور ءِ وتی مہمان حافظ جاوید صاحب ءِ سربراہی ءَ حافظ جاوید صاحب، مولوی مشتاق صاحب، و آئی سربراہی ءَ مئے سنگت اتکگاں۔ ما اہل وتی دھرنہ ءِ شرکایانی طرفا چہ ما واجہ وش اتک کنیں کہ مئے دھرنہ ءَ موجود آں۔ بس ایں؟ دنا چی ہے؟ بس۔ جزاک اللہ۔ منی باپ ڈاکٹر گلاٹی ءَ بیچارے۔ اے مئے ایشو پاد اتکے کہ ڈرامہ بہ۔ اچھا گوشدارے، ہمے سرو باندا، باندا با کیپٹن بابو آئی ٹیم باندا، باندا دا ڈرامہ پیش بکنا۔ سر والا، باندا سر والا تیاری بکنا۔ تیارا؟ گڑا تیار کنے باندا سر والا دا شوقین ڈرامہ تیار کنے سجے نہ کندے نہ شرے۔ چل۔